تقبضنا عليه في باب الوادي شرب jus de raisin. Hey, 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 he's a joker. شمس الدين امراني. خلتوني عباك خلعتي يا خو، هيا هيا دير لهم تصويره معايا. لا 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 لا، hey، لازم دير لنا فيديو. فيديو. فيديو الفو. فور. ديرنا فيديو الفو. شكون نتوما؟ شنو؟ اطراف خارجيه. ايادي اجنبيه. ما هو حقك، ديرنا فيديو برك، عيش انت وضرب. هاي لا مانع. السلام عليكم، على بالي توحشتوني، ما انا توحشتكم بزاف بزاف، وعلى هذه جبت لكم sujet très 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 intéressant. ال sujet تاع اليوم هو ال vote. C'est pas intéressant. انا remarquيت واحد العفسه، كي يقرب ال vote في التلفزيون يديروا لنا شغل lavage cerveau باش نروحو نفوتيو، شغل publicité ولا تقدروا تسموها حمله ذات منفعه عامه، بعباد دايرين شغل روبوات. وال problème كي تشوفها تزيد تكره كاع ال vote. شمس الدين شاب جزائري خلوق متميز ويحب الوطن. هذه هي المشاكل. صح، ما قدرتش، انا ما قدرتش. وش خاطرك يا اخي؟ شباب. سلام صح. مروان، انس، راكم تبانوا لي غضبانين. خو عندي مشاكل اجتماعيه، لا غالبه. من غير شك يا اخي، الكآبة وشبح البطالة قضوا عليا تماما. ما تقلقوش، راني جبت لكم الحل. الله اكبر، وشنو هذا؟ وشنو؟ اهدر، وشنو هو الحل؟ انتخابات 17 افريل. يا ديك زعما يا أوه. اديني اديني ننتخب دوك انا، اديني يا يلا ننتخب. نذهب. الانتخابات حق وواجب. صح، essayez imaginez معايا لو كانت صرا هذيك publicité في الحومه. دير شويه، دير نحي الغمه، دير. اه سادي ما تنفعش دوكا كاع هذه، خلاص. انس، مروان. سلام صح. واش خو، وتسحق وتسحق. راكم تبانوا لي غضبانين. غضبان؟ واش خليك من جامي طاليزي. تاع ساعة تكون غضبان يا خويا، كيف؟ علاش راكم غضبانين؟ علشان غضبان انايا. حاصل. 10 ايام ما دوتش الماء، ما عنديش في الدار. شم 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 ولا غير شم. شبيك؟ شم. مشاكل ما يخلصوش خونا، وش بيك؟ ما تقلقوش، راني جبت لكم الحل. الحل؟ مش من الحل؟ مش كاين خير ان شاء الله. ترجعني لخدمتي انا، ترجعني لل marché انا. تزوجني، تقدر تزوجني، تقدر تزوجني. خلي خدمه انايا. لا لا. وشنو هو الحل مالا؟ الحل انتخابات 17 افريل. شنو شنو؟ وشنو؟ انتخابات 17 افريل. شمس الدين كان شاب جزائري خلوق ومتميز، الله يرحمه. و la question اللي راهي محيرتني، الناس هذوك اللي يجوا في امات ال vote يقولوا لك voter علينا، بين ال vote وال vote وين يكونوا؟ انتم هما المستقبل تاع البلاد. انا مستقبل. Bien sûr. انا مستقبل. المستقبل، المستقبل. انا مستقبل. لا لا، البلاد الخير كل شيء مبني عليكم يا جماعه، لازم تجيو تفوتيو على الحزب تاعنا. الحزب تاعكم؟ Bien sûr. Jamais جيت لينا انت، على بالك 4 سنين jamais جا واحد هنا. عندها 4 سنين جا واحد الروشي يا. لا بزاف. لازم ديروا في بالكم باللي ال vote هو اللي حينحي لكم مشاكلكم. لازم تجيو تفوتيو. ننسى المشاكل بال vote. تنسى المشاكل بال vote. ما صح، نديرو عفسه، لو كان نعطي لك انا دوك عفسه تنسى المشاكل بلا ما تفوتي. كاش منها هذه كامل، لازم تفوتي يا اخي. مروان. نعطي له الحق تاع عبد الحق. هادي هادي. ما حبه. كاش منها. تنسى كلش، الحمراء هذا ربح حبه. كاع على ثلاثة، على ضرب، اصبر، واحد زوج ثلاثة. والله شمار. اصبر اصبر، انا شحال نخلص انا؟ شحال؟ 2 ملايين. 2 ملايين. حبيت نفوطيو. لا بعتوني عباك مشيت الجزائر كاع ورجليا تحفاو. انا جا 2 ملايين. قالوا لي تجيب الغاشي يفوطي. والله والله يعطيهم حاجه، زيد لي حبه، زيد لي حبه باش انا والله ما نفوطي، والله ما نفوطي، والله ما نفوطي. وكاين مترشحين اللي يخاطبوا الناس بخطابات دوجماتيقيه بائسه تعاد وتكرر على مر السنين، وعلى هذه الناس ما يحبوهمش. إن مشروعنا سيلقى استحسان الجميع لأنه مشروع للشباب المسولق، الشباب الذي لن يتنحى جانبا، واستيراد السلاحف البحرية سيكون إن شاء الله عبرة لنا. الصناعة الخارجية هي التي ستكون الحل، الحل الوحيد. لن. وكاين مترشحين واحد اخرين اللي يجيو يسمعوا لنا غير واش رانا حابين نسمعوا، وحنايا عبد انا لو كان يكتب المكتوب ونولي زعما président، صفقوا من بعد. انا لو كان يكتب المكتوب ونولي président ونشوف شباب رايحين يلعبوا ماتش، انا بال costume هكذاك نهبط وندير لهم حارس مرمى، ندير لكم جول. وكذلك الشباب في الليل كي يكون يهضر في التليفون كاع نبعث لكم كريدي، وبالكم شي واحد ما نلقاش en attente، كاع en attente، sinon تعاقب تعاقب. واخيرا راح نحتفل لكم الخدمة الوطنيه، لو كان يهبطوا الاستعمار نضربوا معاهم دبزه، اما ندير لكم رياضة la lutte في بلاصة الخدمة الوطنيه. وكما يقولوا في الجزائر ماشي la lutte، la lutte. Alors كيما يكملوا كاع الاحزاب باغنيه: la lutte لقيتني خاطرها بغير على خاطرها. En tout cas في la fin واش نقول لكم، ال vote هذايا كل واحد كبير ويعرف صلاحو. المهم ال bêtisier جاي ما تزابيوش، واللي يحب يتبع les vidéos ديالنا يابوني في la chaîne YouTube هنايا، ميرسي. وكاين حاجة واحدة اخرى ثاني، يعطيكم الصحة les fans تاع فيسبوك، parce que رانا قريب نلحقوا 500 mille fans، donc يعطيكم الصحه، وان شاء الله كي نلحقوا كاين surprise. سلام. وراسي راه معمر هاد الايام. من غير شك يا اخي تكون غضبان، شبح البطالة لكن هي شبح القبل. عاود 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 من الاول. الذي لن يلقى، احكم مليح. هديه هديه هديه. يا اخي نكون غضبان، شبح البطالة لكن هي انا. اسمح لي، احنا اطراف خارجيه. هذيك هذيك اسمع هذيك. وهدية وهدية، لا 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 لا، ميرسي، شكرا.